السلام عليكم اخوتي العزاز، كي دايرين متابعيني؟ كي دايرين؟ لاباس عليكم؟ نتمنى ان شاء الله نلقاكم احوال طيبه وصحه جيده يا ربي، يعطيكم ما نتمنى يا ربي وتهلاو. قلت لكم البارح، حطيت واحد الفيديو قلت لكم هذاك اللي قتل ولادو، 4 نتاع الولاد والمراه نتاعو 2011، راه شدوه مسكين وماشي هو هذاك. تيماجين تفكر نتا نزل من الطياره هذاك لا بوليس ايكورسي، عيطوا قالوا احنا لقيناه. نزل لباري غاري سانجا، غاري شارل ديغول، لا غار شارل ديغول، سي با لا غار لايروبور شارل ديغول. لي جاندارم، كان الجندارم شدوه هزوه، لقينا اللي قتل ولادو 11 عام هو كيحوسوا عليه 8 سنين. جيرانو كيقولوا له لا راه ماشي هو، هذا راه كان خدام في الرونو، راه غوتغيتي، راه الى جامي في دي بروبليم، عمر ما كان عنده مشاكل، عمر راجل طيب وجانتي، مشى تزوج في كورسي، عنده المراه في كورسي، شرات تما الدار. ما عرف شحال نتاع التيموان هما كيقولوا له مازال ما تلقولهش. عاد مشاو داروا لي زنانيز لديان وعاد ماشي هو ما نعرف دابا اش كيقول، هو ما بينوهش. هذاك اللي بينوا دابا بينت لكم البارح هذاك في التلفزيون، هذاك اللي قتل ولادو، مي هذا مازال ما بينوهش. دابا منين يخرج ما عرفش غادي يقول، ما عرفش غادي يقول. C'était en 2015, un promeneur avec son chien qui découvre des ossements étranges dans une forêt près de Fréjus. À côté de ces ossements, on retrouve une facture datée de 2011. Et pour information, 2011, c'est évidemment la dernière année où on a vu Xavier Dupont de Ligonnès. Finalement, l'expertise ADN sur ces ossements va couper court aux spéculations. En juillet de la même année, c'est une journaliste de l'agence France Presse à Nantes qui reçoit une enveloppe à l'intérieur de laquelle il y a une photo de 2 des enfants de Xavier Dupont de Ligonnès, une photo qui n'avait jamais été dévoilée dans la presse jusqu'à présent. Le plus intriguant pour les enquêteurs, c'est ce message écrit au dos de la photo: je suis encore vivant. L'expertise graphologique et l'analyse des empreintes digitales ne seront pas probantes. ولا نعطيكم الخبر بالديتاي. دابا انا 2015 واحد الكلب حاشاكم، واحد انشاسور مشى يصيد الكلب نتاعو، جبد واحد لامبلوب في واحد الغلاف فيه واحد الفاكتوره نتاع تريسينتي. ها هو هذا اللي قتل ولادو 2011، مرتو 4 نتاع الدراري. الوغ هذاك 2015 مشى هذاك اللي كيصيد، مشى مع الكلب نتاعو حاشاك، والكلب نتاعو خبش، جبر واحد ميت، وجبر تما الفاكتوره نتاع التريسينتي والتصويره نتاع ولادو مكتوب فيه جي سوي انكور فيفا. ها هي التيموان اللي كتقول، انا كنبغي الخبر، التيموان اللي كتقول شوفوا. Qu'est-ce que c'est passé pour que ça se passe comme ça? Vous le connaissez depuis combien de temps? On le connaît depuis que nous sommes là. Ça fait 22 ans. Je me sens soulagée parce qu'une personne qui est arrêtée innocente. Voilà, ils ont arrêté innocent, qu'il a rien fait. وهو هذاك الرجل اللي شدو ما بغاش يقول لهم ماشي انا، عرف باللي ماشي هو، ما بغاش يقول لهم ماشي انا، كيشوف فيهم سيتو، ما قال لهم جا في ما والو، كيستنى. قالوا لهم ديروا لي زنانيز ليديان، قال لهم واخا، بحال شدوه وبات عندهم كاع دافو، وقالوا له ديروا لي زنانيز، قال لهم واخا. عادي الميلودي اللي ما عرفش يدير لي زنانيز باسكو عرفتي بالله راك كابابل. الراجل شدوه قالوا له قتلتي انت اللي قتلتي، قال لهم ديروا اللي بغيتو، دار لي زنانيز، دار كل شيء، خرج كيت يلا على 1:30 جا الريزولتا. جات الريزولتا قالوا سي با لوي كي لا توي سا فام
et 4 beaux enfants. C'est pas lui qui l'a tué, il n'est pas capable. Voilà, دابا كنستناو منين يخرج. الله يعاونكم، الله يهنيكم. Autour de l'Assemblée nationale à Paris, rassemblement est dispersé par la police en début d'après-midi. La colère de certains habitants de Rouen ne retombe pas au lendemain d'un comité pour la